تاں اماں فاطمۃ الزہرا دے بڑے درجات ہن۔ ہک ݙینہوار میݙے پاک محبوب نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرما ہن۔ سائیں نے پچھݨا کیتا تمام صحابہ کنوں، صحابہ، ݙساؤ سب توں بہترین عورت کون ہے؟ سب توں بہترین عورت کیڑھی عورت ہے؟ تمام صحابہ وقتاً فوقتاً جواب ݙیوݨ لڳے۔ کہیں فرمایا، سائیں، حافظ قرآن ہووے، بڑی بہترین عورت ہے۔ اور کہیں فرمایا، او خیرات و صدقات کریندی ہووے۔ کہیں فرمایا، اپݨی اولاد دی اچھی ݙیکھ بھال کریندی ہووے۔ کہیں عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، کہ اپݨے گھر دا خیال رکھیندی ہووے، اپݨے شوہر دی عزت کریندی ہووے، او بہترین عورت ہے۔ ایویں سوال جواب تھیندے پئن۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم سݨدے ٻیٹھن سارے دے ڳالھیں۔ حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم آپ قد دے ذرے چھوٹے ہن، قد دے چھوٹے ہن اور پچھاں ٻیٹھے ہن۔ ایویں ذرا جھکے، جھک تے اٹھی تے چلے ڳئے، کیونکہ حجرہ پاک اماں فاطمۃ الزہرا دا گھر نزدیک ہئی، مسجد نبوی دے نال ہئی۔ آپ اٹھی تے ڳئے اماں فاطمۃ الزہرا دے کول۔ کون اٹھی تے ڳئے؟ علی سائیں۔ علی سائیں، علم جنہاں دے متعلق سرکار نے فرمایا، انا مدینۃ العلم و علی بابھا۔ علی دروازہ ہے علم دا۔ ہݨ علم دا دروازہ کتھ ڳیا کھڑے؟ اماں فاطمۃ الزہرا دے کول۔ ونڄ تے پچھݨا کیتا، فاطمہ، میکوں ݙساواں، سب توں بہترین عورت کون ہے؟ علم دا دروازہ ہی کن ڳیا کھڑے؟ سرکار دی بیٹی دے کول، کیونکہ آپ کوں تربیت میݙے پاک محبوب دی ہے۔ آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دی محبت پیکر ہن آپ۔ علی سائیں پچھا، فاطمہ، بہترین عورت کون ہے؟ مسجد نبوی دے اندر سوال جواب تھیندے پئن، سارے جواب ݙیندے ٻیٹھن، ݙسیندے ٻیٹھن، اور ایندا جواب کوئی نقطے تے پہنچدا نہیں پیا۔ تساں ذرا ݙساواں، بہترین عورت کون ہوندی ہے؟ اماں فاطمۃ الزہرا سلام اللہ علیہا کچھ دیر خاموش رہیاں اور ول فرمایا، علی سائیں، سب توں بہترین عورت او ہوندی ہے جئیں غیر محرم کوں نہ ݙٹھا ہووے اور غیر محرم نے اوکوں نہ ݙٹھا ہووے، او سب توں بہترین عورت ہوندی ہے۔ خود پردہ دار ہووے اور کہیں غیر محرم کوں اوں نہ ݙٹھا ہووے، او سب توں بہترین عورت ہوندی ہے۔ اور اڄ تاں جناب اعلیٰ سب توں بہترین عورت او ہے جیڑھی برقع پا تے سارا ݙینہہ پورا بازار بھوں تے آ ونڄے۔ ایکوں بہترین نہیں آکھا ڳیا۔ فرمایا پردے دار ہووے، مجبوری دے تحت ونڄݨا چاہیدا ہے، سارا بازار نہ گھم تے آوے۔ مجبوری ہے، مجبوری دے تحت اگر ونڄݨا چاہندی تاں اسلام اجازت ݙیندے۔ اور اماں فاطمہ دی کیا بات ہے۔ علی سائیں ول اٹھے، ایویں ڳئے، ایویں جھکدے جھکدے ونڄ تے پچھوں ٻہہ ڳئے۔ تھوڑی دیر بعد آپ نے ہتھ اتے کیتا کہ سرکار، میں جواب ݙیوݨا چاہنا۔ سرکار فرمایا، جی ݙساؤ۔ علی سائیں فرمایا، سب توں بہترین عورت او ہے جئیں نہ کہیں غیر محرم کوں ݙٹھا ہووے اور نہ غیر محرم اوکوں ݙٹھا ہووے۔ تاں سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے اکھیاں دے وچوں ہنجوں آ ڳئیاں۔ سرکار فرمایا، بے شک میری فاطمۃ الزہرا اے درجہ رکھدی ہے کہ نہ اوکوں کہیں غیر ݙٹھے، نہ کہیں غیر کوں اوں ݙٹھے۔ ایں ڳالھ کوں جیں ویلے سمجھے حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پاک محبوب ہن، آپ دی بیٹی۔